گاڏين موٽرن کان پهرين سواريء جو وسيلو وهٽ ۽ جانور هوندا ها. هر ماڻهو پنهنجو وهٽ سنڀرائي ۽ سفر تي نڪرندو هو. جڏهن تمام وڏيون مسافريون ڪبيون هيون ته پوء وري قافلا جوڙبا ها ۽ پوء قافلن جي صورت ۾ سفر ڪبو هو ۽ پوء هڪڙي منزل کان ٻي منزل تائين پهچبو هو. پوء رستي ۾ ڊاٻا ڪبا ها. ٿڪ ڀڃڻ جي لاء، آرام ڪرڻ جي لاء، اکين جو آرس ڀڃڻ جي لاء ۽ اهڙي سفر ۾ جڏهن رات پوندي هئي ته ماڻهو رات جا چار پهر آرام ڪندو هو، اکين جو آرس ڀڃي وري صبح جو سواريء تي نڪربو هو. اهڙي آرس ۽ ٿڪ ڀڃڻ کان پوء سوير ڀرو نڪربو هو، پرهه ڦٽيء جو، علي الفجر جو نڪربو هو. انهيء مسافريء تي دوباره نڪرڻ مهل هر ماڻهو خبردار هوندو هو ۽ هر ماڻهو سجاڳ، چنتا رکي ۽ پوء سمهندو هو. ڪنهن کي اٿارڻ جي نوبت نه ايندي هئي. پوء اهڙي ماجرا ۾ جيڪو ڪن ٽار ڪري ۽ لاغرضائي ڪري مئلن وانگر سمهي رهي، انهيء کي لطيف سائين مخاطب ٿي ۽ چوي ته جڏهن ستيون جي. پٿر پير ڊگها ڪري. پٿر يعني وڇاڻو، ڪنهن وڇاڻي تي پير ڊگها ڪري ۽ سمهي پوڻ، بي اونو بي الڪو ٿي جڏهن به جيڪو ستو، تڏهن تنهي کي ساٿ ستي ئي ڇڏيو. انهن ماڻهن کي جيڪي لاغرض ٿي، بي انا ٿي، بي فڪر ٿي سمهي رهن، انهن کي ساٿ ڇڏي هليو ويندو آهي، ڇاڪاڻ ته ٽوٽي نه ٿا گهرجن. ٽوٽين کي ڪير به گڏ پنهنجي ٽولي ۾ نه کڻندو آ. جيتوڻيڪ اسان جون روايتون ڏاڍيون شاندار رهيون آهن، اسان کوهجي ويلن جا بار کڻندا آهيون، مئن مٿي سمرا، کوهين سڏ ڪرين. ساٿ نڀايو نين، ايء پر سندي سڄڻي. قافلي ۾ جيڪڏهن ڪنهن جو وهٽ مري وڃي، جڏهن ڪنهن جو ڪو وهٽ بيمار ٿي پوي ته پوء جڏهن پنهنجي اٺن تي سامان لڏيندا آهن ته انهن جو سامان ونڊي ورهائي هڪ ٻئي ۾ کڻندا آهن ۽ پوء گڏجي نڪرندا آهن. اها منهنجي سڄڻن جي پر آ. پر ان جو مطلب اهو ناهي ته ماڻهو لاغرض ٿي، لاپرواهه ٿي، بي الڪو ٿي سمهي رهي. لطيف سائين چيو ته ڇڄ م قطاران، ساٿ چڙهندو لڪيين. قطار مان نه ڇڄجان يعني قافلي مان ڇڄي ٽٽي ڌار نه ٿجان ڇو ته اهو جيڪو ساٿ آهي اهو جيڪو گروهه آهي اهو جيڪو ٽولو آهي اهو لڪين تان چڙهي پنهنجي منزل ڏي ويندو. مڇڻ ٿئين پوئان متان پٺيان ٿيو هين وڳ واٽئين نه لهين. جيڪر ٿورڙو به پٺتي رهجي وئين ۽ ٿورڙي به لاغرضائي ڪيئي ته اهو وڳ ويندو هليو، اهو قافلو ويندو هليو ۽ پوء توکي ان جي واٽ جي خبر ئي نه پوندي، رستي ۾ اهو توکي وري نه ملندو. تنهن جي ڪري پنهنجي خبرداري رک، سجاڳي رک ۽ اکيون پٽي هوشياريء سان پنهنجن ساٿين سان گڏ رمندو رهه ته جيئن تون پنهنجي منزل تي پهچين، اهي اڪاري توکي منزل تي پهچائين. جيڪر ائين نه ڪيئي، خبرداري نه ڪيئي، هوشياري نه ڪيئي، سجاڳي نه ڪيئي ته پوء توکي ساٿ ڇڏي هليو ويندو. جڏهن ستيون جي پٿر پير ڊگها ڪري، تڏهن تني کي ساٿ ستي ئي ڇڏيو.